زيما كني ناي عسران سلستن قدوس يورجس كلهم استحادة زي يسمع بؤنت كي تحلفوه إساياس قال وانجل يبيه مقدمة زمن سمعيتات أمكنا زمن سمعيتات أمكنا تقللهم كما صدهم وكما قمرا مثلنا نهنا يورجس انه ميترفا ومنا لزرع هيمانوت عالم أنا ما سنة أنا ما سنة بكرت معي أيه زتنا برو إزي تارك كنيا مالتي بتلاقي ناي وادلا كنيا بخمس كنيا إزغير ماله بتارك كنيا إسحاقياس قالوا وانجل انتهي مالتي تقالوا وانجل نبيو إسحاقياس كم زبالة يبيا مقدم زمن سماعتات مكونا بزمن سماعتات أوريت أسقدمو قديم كم زبالة كما صدوم كم قلنا نيرنا وكما قمرا مثلنا كم قمرا دمو كم مثلنا كم طفعنا نيرنا نمنتاي زرعا جورجي سنوهو مئترفا أمونا لزرعا هيمانوت ني هيمانوت زرعين كريستنا زرعي هيمانوت جورجي سنوه كابزي ترف نيرو فتسيمو أعب امنت حب اونت كم سمر كم قمرا كم مثلنا نيرنا كم صدوم دمو كم قلنا نيرنا نسمو تاقوينو عالم بملؤ بكحدت ما عايه طفو ايمو زمالت عب نبيو إسحاقياس مراف حدا قطر تشعان تزل هاي قال ايو እግዚአብሔር ዘርኢ ጸባወት እግዚአብሔር ዘርኢ ካትረፈና ነርሲ ከም ሰዶም ከም ቆና ነርና ከም ጎመራ ደሞ ከም መሰና ነርና ዝብል ንሶሙ ማለት ልምንታ ዓለም ኩሉ በማይ አይጠፍ እዩ ኖህ ምስደቁ ካብ ዘይተርፍ ነይሩ ማለት አያችሁ ቅኔ ማለት ምስብሉ ያተሐዝ ዝቀይር ቅኔ ማለት ይዘዩ ስለዚህ እዚ ትክክለኛ ቅኔ ማለት ናይ ሊቃውንት ቅኔ ይዘዩ እና እዚ ነብዩ ኢሳይያስ ተናገረ ኃይለ ቃል ንሶሙ ማለት ንወርቅ ደሞ ቃለ ወንጀል ድማ በዘመነ ሰማዕታት ከም ዝበላ ከም ሰዶም እንግዲህ በሐዊ ንጽጽር ነው ጾሚና ሰዶምና ጎሞራ ወአው አዮም ጸለየ ጊዮርጊስ ወአው አዮም በነበልባል ስለዝብል ከም ሰዶምን ከም ጎመርና ከም መሰልና ማለት ጠፊና ነርና ቃለ ወንጀል ጠፊ ነሩ ልጅ ወርጊስ በተለይ በዘመነ ሰማዕታት كمن جورجس كمن مرقري وسول سماعتات كم زي هلو نيرو كريستنا خطف نيرو طفنا نيرنا يقول لك على وانجلنا ايس كريستوس على وانجل جورجس ني هايمانوت كابزي ترف نيرو لسيفي كابزي ترف نيرو عالم بمولو بخحدت دقلق يا بكحدت قحيدو يقولوا عالم بمولو بزمن سماعتات كحيدو سلازنبره كمن جورجس زبالو سماعتات سلازنورغن አይጠፉ ኢለ ሃይማኖት አይጠፈትን ቤተክርስቲያን ቅጠፍ አይጥቅልን ሃይማኖት ትምንምን በር አይትብጣስን ከም ዝበሃል ስለዚህ ልጅ ወርይዝ ስለዚህ ነመሩ አብት ዘመነ ሰማዕታት ተሪፈም ይሞ ክርስትና ሃይማኖቱን አይጠፈት ከዝውን አይትጠፈን ማለት እዩ ቃለ ወንጀል ይብሎ ስለዚህ ቅኔ ማለት የዋና ይወድላ ቅኔ በከምዛ አካይድ አዝቀይር ማለት አስተውዕል ነስተውዕል ኩላትና